عباده الذين استفى أما بعد موضوع الصانعين دم تكي السوالات سوال قس امن نيتي قرن كم بچو نام واقفیت میں گئسے امسیر واقفیت گسن یا بچھتنے حقانات عمل کرت کے بغاسا آت پر عمل اگر نیت یہ اوس پرسن ویلست تیر اجر اور یس جواب دی تاستی تیر سوا اور اگر مقصد ووسن یقین تن برحال تیشن تت سوا بچ امید تھا وی فلال چی سوال کران یہ بڑا اہم سوال نماز جنازہ شروع ہو چکا ہے امام صاحب نے دوسری تکبیر بھی کہہ دی اس وقت ایک آدمی نماز جنازہ میں شریک ہوا اب وہ کس طرح اس میں شریک ہو جائے حالانکہ اس کو معلوم نہیں کہ امام صاحب نے اب تک کتنی تکبیریں کہی ہیں سوال آؤ سمجھ بس یا بس سمجھا لیں جنازہ چلان امام صاحب نے کہ تکبیر پہلے مت مقتدی آپ بھی کیا کہیں حالانکہ میں پتہ کہ وہی کس تکبیر آئے پانی آخری جواب یہاں کہ یتھے اس جنازہ مس آئے اور اچھن پتہ کہ امام کس تکبیر پڑھے اس گسو صفس مس کھڑا اس پرن وہی تکبیر کیتے اس پرن تکبیر کی ہوئی اس گسو امام صاحب سے شریک ہوئی بلکہ یتھے امام صاحب نو تکبیر پڑھے اس پر ام سے اللہ پتہ اگر امام صاحبن ز تکبیر مثلا پرمت اس اس کس لارے اخ لارے اور تم پتہ لارے بیا گرے ز لارے بو گز رے امام پھر سلام اس پھرون سلام کے اس پر ام تکبیر ز ام تکبیر رے اس اس کو ام پت اگر وہ جنازہ تھوب تولنا ہے اس تھوڑا سا ٹائم لگ تل ہے کہ اس گوڈنک تکبیر پر سبحانك اللہ مات پر اور دویم تکبیر سے درود پر یہ پر درود شریف لیکن اگر خطر باس لوگ سے جلد باس اومن جناز تو تجت تل کر اس فورن ز تکبیر اللہ اکبر اللہ اکبر پھر اس سلام جناز خبر کا کی آواز ہے وہ اس پرارو ام سے اس کا نئی اس تکبیر تحسین کرو اس تکبیر اور سلام میں پت لگے اس پانے پتا امام سے سلام پت اس کے تکبیر رحمت سے اور امام سے سلام پت پھرن اس سلام کی اس پر ام یمزن چھٹیا میں تکبیر ام کر اس ادا اگر موقع اوس تل پرو اس سناتی پرو اور درود پرو اگر نہ موقع اوس تل پرو اس صرف تکبیر ز اور تم پت پھرو سلام لیکن یہ گس جناز وقت برو برو آسن اگر جناز تل فون نہ تو چاو نہ موقع تگی چون جناز گن دن ادا لیکن جلدی جلدی ہیک بہا انسان تکبیر پر اس لئے حرشن یہ عام مسئلہ بڑا عام مسئلہ یہ کیوں کو مجھے اللہ دین جزائے بڑا عام مسئلہ ایک آدمی بیماری کی وجہ سے کھڑے ہو کر نماز نہیں پڑھ سکتا ہے لیکن بیٹھ کر پڑھ سکتا ہے لیکن ایسا آدمی کرسی پر بیٹھ کر نماز پڑھے تو کیا جائز ہے نہیں آج انسان سے کھڑا کھڑا نماز احکام پڑھ کی لیکن بیہر سے حکام تم پتہ اگر سو کرسی بیٹھ بے تاس نماز چن بالکل صحیح کی چھ فیشن یہ عبادت ہے کرسی چھین کرسی چھ تاس معذورس تاس موزورس یوس نے بچور نہ پتھر ہیک پر نہ ہے کیا پر اگر کہا انسان بیمار چھ کھڑا ہیک نہ پر کی زنگ پتھر بھی دے کہ زنگ وہرا ہیک پر ان قبلس کو پھر زنگ اس کنا ہے نماز پر لیکن کرسی نہ اگر نہ کہا زنگ وہرا ہیک کی اس کنا بہت کہ یہ کیا ہے اتا یاد اس کنا نہیں چار جان زان گوجر پر کیا چاہتا ہوں ساٹھ کوٹ کر بھی ہے نہیں لیکن امس چھن کرسی پہ پڑھنے اجازت ہے اگر ایم پور یہ کر خرابی سر یہ ڈاکٹر حضرات ہو مجھے بار بار بنا کم کر ڈاکٹر سے کرنا علاج کیا دریم ڈسک بگیس بار بار نماز کرسی بیٹھ پا وہ ڈاکٹر سبا سکر ڈسک علاج سبا کر نماز سائیں علاج ڈاکٹر سے یہ تو یاد ہے سہس چی کمرس دود سہکر نے یہ ایکشن کرے یہ ایکشن کرے یہ ایکشن کرے یہ سن میں ڈاکٹر بگی نماز کتنا پر ایک مفتی اس پر یہ کس کا پرسن ڈاکٹر سون چھنی مست کی میں چھو کمت خبر کس میں ہوں سو پر تک دم مست یل تائی تجھ میں کرسی کہا رہا ہے کس باجے میں سے سارے کھڑے میں ہوں میں سو یہ سو تجھ دیوہ سوری ڈاکٹر اور پتہ میں ڈاکٹر آلٹے میں ڈاکٹر سو یو کن بوچھو یا تو ترہ یہ توی مفتی بانو نت بانو ایستی ڈاکٹر نت بانو ایستی میں ہوں تو کلی یا تو ترہ یہ توی ڈاکٹر بانو نت بانو ایستی کیا
ده ناتره بوسي نه بنه است ڈاکٹر اور ستاین سد کیا گس سانه ڈاکٹر بننے سے گسن زیاد کو دت قبرستان آباد مر ٹھیک ما گس کا موت پریشانی چھن لیکن تہند ای مفتی بننے سے گس لوکن ایمان ایک کیا گس کرا ارے نماز حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم بخاری صحیح روایت حضور اسلام چھ پکان اک گوریس پر سوار پر چھ پکان گور کر ہوڑ ایس خطرناک ہوڑ کر گوری گور تون دگ وٹ کوجن ایم دی دریت حضور اسلام چھاون اکس کلی سے کاسے تا چھاون کلی سے اور حضور اسلام سن اک جسم پاس گزر خبر کتس کال حضور گئے نماز پر کرسی اس تمن دور موجود چار پائے اس موجود ٹیبل اس موجود لیکن حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم پر پتھر بھی نماز کرسی پر پر نماز تو اس نے حضور پنے اخلاق چانہ وچ پنے مرضی ہیا اس کو پھلیں اس وچ پھلیں کرا یہ سے کومت عجیب مسئلہ میں سے من ایک دات بہت کو عمرہ میں وچھنا تے بھائی کرسی پر نماز پڑھ میں ان تے جان سے ہی پڑھن تو پریشی نہیں کیا تے جان سمجھدار پڑھن تا چ یہ پریشی تے مجھے اس پان اندر کچ امام صاحب کرک کرک کرا او لوکو اندر جو جائے کرو سب کرو درست ہو جائے کرو پور اندر جو جائے کرو حرام اگر تم لوگن گرین نہ سن یوان اخ نبر کن سہن اس مل اندر کن پچ سپن ہن جائے کرو کران اللہ اکبر کرن نبر کن بیا کا اتم دے برتی اللہ اکبر پت تریم سن بولا اندر ہ پڑھ نماز دبا نم چھ زبیو کو نم چھ پڑھا یہ گو تریم بیو کو دے دی یہ دس کالس کدا پر ساس بج بیو کو گسنا جمع اندر کا کرائی امام سن ہو اندر اس تو جائے کرو چھو پتہ یوں عمرہ ساتھ کو بچا چھو اندر چھ آسان جائے کرو سچن مسئلہ اچھا تو چھ حدیث ما چھ امر حضور علیہ السلام کے زخمی پتھر پرک نماز لیکن حضور کرن کرسی استعمال کرسی چھ بالکل مجبوری اور سچن گڑ مفتی اس پرسن سچا بہت مجبور کہ نہ اور کیا چھ تو استعمال کرائی کرسی خام کاس مس بچھ من ونان یم دا سی رسی گسن ایز دا بیکری آن کھد تے تو ایمس ڈسک بوتی سو نیران کھڑا روز خبر کتس کالس کیت پوجس نش گسی ہوئی گیس مٹ رٹن گسی ہوئی چین رٹن گس کوس مے ہز بنا پتھر دے بہون کی بجمس بنا سود باز بان کتنا چھ کھواس تم چھ ٹیبل پیش کران چھ تم کیا چھ تا چھ کھوا اس کرن یت کرن باز بان چھ کھوا گنٹ چھ لگا ڈوڑ گنٹ باز بان کیا نس اور نماز لگا ڈائی منٹ سینس امام زیاد پریشانی سے آسان ہم گے سری بہان بغیر شدید مجبوری چھ کرز استعمال کرن کی اجازت کی یہ میں کرم استعمال او مفتی اس پرسن بغیر تمس پر مفتی اس بوئی تے مست پرسن شاید تمس ما پن تم سارے نماز وار کرنا ہے پاری علاوہ وچ کران تشکیل تمن بنن پان نفر تیگس گھر شکر موقع اس نماز پڑھو گے تم جتے جی تمن تشکیل کرے اگر کسی نے خفین پہنی ہوگی اور وضو کتنی دیر تک رہتا ہے کہ اگر وضو کے بعد سیدھے نماز پڑھی اور نماز کے بعد حالت وضو میں خفین نہیں دوئے میں تو رفیق نہیں ہے تب یہ سمجھ کیسے یہ سمجھا حسن سے کیا حمام صوفہ نماز جائز ہے اور اس کا حکم کیا ہے غسل کا طریقہ کیا ہے مرد اور عورت کا طریقہ کیا ہے پور صاف سے لکھائیں کیا سے لکھائیں وہ کر بات اور ہو رہی کہ سن سمجھ کیا سمجھ حمامس مز ہے نماز پڑھ کس نماز پڑھ حمامس مز آگو فرض نماز پڑھ بیاگون سنت نفل پڑھ سنت ہیکو پڑھ نفل ہیکو پڑھ ہر چن اگر مسجد مز جماعت گمس اچانک آکس نفر جورات سہ ہیک حمام مز کیا پڑھ جماعت یوتھ ہان سے اجازت لیکن اندر مسجد جائے خالی پتہ بہس حمام مز یا ہیر چی جائے کر سکا کفس یہ درست ٹھیک گوڈ بنم جائے پور کریں پتہ کتم جائے ہیرم جائے پور پتہ ہیکس قدم ست حمام ست اگر مز جائے خالی اس صف رلان تود کی چی نماز تک مز درست حمام ہمو خطر کمو خطر بگی کام خطر اچھا بیا کر اکس حدیث مجھے آؤ حمام ہم پڑھو نماز کی قبر مجھے جانا یہ مسئلہ اکس حدیث شریف حمام ہم پڑھو نماز یہ سون حمام کی سوز بدل حمام کس حمام تتس مرد تو زنان اکوٹے تتس آسان ننگگی تتس بے پردگی تتس گندگی یہ سون حمام چھ وہ اٹھ ونان سر نئی نی کی نئی کیا کرانے پرانی ونان اچنا تل نار اچھا تل نار ات مز یہ کی زمین سے تل نار تاس زمین پہ اور گھر چھ بن زالان دان ہر چھ کیا پر اس تم سے پی فرقہ فرقہ پھر اس کیا نار یا بن پریشانی چھ ات مز صرف گھر برہ کن آ نار اس کھین تل اگر نار آ فرقہ پھر ات مز بیاہ غسل کا طریقہ کیا ہے خبر یہ پرسن
guslu tariq kya ch je sahab tu bor ma pashani keten agar gusle janabat ash karun na pa kyun gus hadith ma chamat hazrat nabi pas usme bada taharat karan kes karan taharat karan tem pa des wuzu karan taharat matlab ye jaye gandagi lajma se kya karan bada saaf ta che wajah yahan ki insaan kaise pat muhazzab banun ki muhazzab shu bada muhazzab ka chana ke tor bhi ekes bunun bichere so ye ta che na pa ki lajma Yoz bir gör mahzabı. Kaç yıl önce? Ama yedi. Ana sağlayacak. Bunu kimiz muhazıba. Sohç aşırı ne yapıyordun? Kaç? İki. İmiz gana insan. İki gana açça. Yıkadım cahit rama. Yı muhazıb kaysa bana. Agar da gandı gil de şimdi. Şu taş çoku ağab. Yoz ekşiyce yıkaydı bu. Bu adına bana ana muhazıb. İşte behtar kaç kar. Kaç kar ne Taharat karo sahabiyya cahit gandı sıkıyor sahabiyya. تمہ پتہ چھ مکمل وضو کر یز وضو طریق فلک چھ نش آب لب وغیرہ وغیرہ اش کر اور تمہ پتہ اس طرح پھر آب ترا گڑ ترا اس کلس پترا و دشن پترا و کوس یا بیا اختری شام گڑ ترا و دشن پترا و کلس پترا و کا تر اگرائی ترا و آب ایک پھر چھ فرض اور تر پھر چھ سنت اور اتما چھ تر فرض کلی کرن نش آب لب اور تمہ پتہ پور جسم اس آب واتناو کانہ چیز گژھن خوش روزن آسان طریقہ بوڑ مسئلہ چھ یہ مرد اور عورت کا کیا طریقہ مشان غسل پرسان کہ اگر غسل پرسان چھ دنوں چھ اپو غسل زنانن چھ ماس کولن کیا چھ کولن ماس کولن اس کے زنانن چھ لسا حدیث ما چھ آمد ایک زنان کو یا رسول اللہ بکی اس کا بچ بڑا سخت گنا کس ماس گنا حضور فرماس تراو گوڑرائی مولن تراو آم ژے چھ مس کھولنی ضرورت تم آس برہ پرانی زنان مناسب بڑن پتہ بزرگن نائن آس پتہ کہ تم آس وان کا وان کیا سنا تاں تو لگان گھنٹہ جورا ون مس تو کھولنس تمن خاطر جو حکم اگر وان کا آسن تمن جو بعد ناون مولن تیت آ تمن چن سوری مس کھولن ضرورت اس کے زنان چا آس 21 منٹ کو انٹینا کھول تو گو یا کھول تو تاں پریشان اس چوں کھولن ضروری کیا گورن آل چن تمن اجازت ہو چیزا کتن چن اجازت یہ چھ بوزما تہ عجیب غریب مسئلہ یہ بوز میں یل بدو من پران اوس تہ تہ بوز میں تم دا کشیر بڑا مسئلہ اور آس تہ یوت علم آو کشیر میں تو تہ یہ مسئلہ سہن ویڈ حضرات چھ وے ونا اگر بوز پان میں سمکھن اور زنان ہے سوری کل کور کرم تمس آس نہ مس یل کی تمس یل صبح سران کر تمس چھ مس چھل ضرورت یہ چھ ٹوٹل غلط ٹوٹل غلط ٹوٹل غلط چاہے کل آس یل چاہے کل آس کیا بند امس مس کھولن ضروری اور مولن تیت آو واتن ضروری سم تیت آو واتن ضروری اور پور مس چھلن ضروری ہاں اگر پرانی قسم کا زنانا اس یس تم وانک آسر گڑت تا آج تو حکم یہ سی کیا کہ سب واتن مولن تیت آو سم تیت تمس چھن سرسی وانک کھولن ضرورت جو شخص اجماع کے خلاف عمل کرے اس کا عمل قبول ہے اس کی شریعت میں کیا حکم ہے حضور کا رحمت للعالمین لقب کی وضاحت فرمائیں اس وقت اور حضور کے وقت کا دبا یوزن اجماع خلاف گس تاس کیا کرو اس قرآن وانا بکیا وانا ومن یشاقق رسول من بعد ما تبین الہدا ویتبع غیر سبیل المؤمنین نولیہ ما تولا ونسلیہ جہنم وساعت مصیر یوز خدا ہی نہیں سیلی اور اجماع امت سے مستر امام شافعی جو بنا امی آیت سے کو اجماع امت سے اس تراون تس یال اس تراون زر تم گرو سنگھ پر یال یس لا کم چ آسان کی گسن کوت گیس اور تم سن ٹھکانہ سے سی جان جس اجماع یل یال گو انا تو جو بنا خدا کو یترن پار چھ اس اجماع کوت سالس قران و زبر زیر پیش یہ کیا چھ اجماع اور تو جو بنا بخاری شریف صحیح اس اجماع اتھے کنا چھ وہ رکھ تراوی چھ اجماع ستلاح چھ ستلاح یہ سوری کیا اجماع اجماع سن سرنو کی اجازت ہے یوس ایک پھر اجماع نیس سورو سورو جن لین مز پادا کیتن سدرا پادا نیبر حضورت فرمو جمعز موز روزو جمعز نیبر روزو رو توی اس تے سخت وعید سے تسکت رامت یوزن اجماع نیس تلان اور امی آیت سرچ سر نولی ہی ما تولا و نسلی ہی جاننا و سات بصیرہ شفا بر ٹھکان چھ سر اجماع نیس سرچ حضور کا رحمت للعالمین لقب یون پان قران وما ارسلناک الا رحمت للعالمین اچھا پس منظر اخ کافر اس حضور اس بلا نوز بلا نو تو چوز زحمت آمد پریشانی کرو رب نوز نا زحمت اچھا تو
میون پیغمبر چه رحمت لیل و رحمت لیل آرمن چه واریش اخ بوست بی موضوع اخ گیسی تفسیر کا ہی تفسیر گیسی اس وچو اس حضور علیہ السلام ین بروحت رحمت لیل آرمن ین پت رحمت لیل آرمن اور گسن پت رحمت لیل چھوٹیس مزگری سی ہم تفسیر کو انشاءاللہ بے کو ساتھ اور تنہا سمجھا بھی رحمت لیل آرمن اور انسان نا یہ ایت نکی دن کائنات اس کتر گپنند چاروائن کتر دوست تکمر کتر دشمن کتر ہر انسان کتر رحمت لیل جن لکر لکر کسی بوٹ لکر زندگی پاس ایک شخص کو ری خارج ہونے کا عذر ہے حتیٰ کہ کبھی نماز میں کبھی خارج ہوتا ہے اس کے لئے شریع حکم کیا ہے انسان اچھے گزان ہوا کھری چھے بعد پاکان چھے گوڑا بوجھ تو بعد سے چھے وضو پھٹان وضو میں بوجھ کیم دیں وہ مجھ آج سری مولوی بنیا یا سواز تو پروسی کیا بنیا تیمون اگر وار وار ادراو تیش مون مجھے وضو پھٹن اور اچھے حدیث آتے تم بیچارہ کتے سمجھو کیا سمجھو حدیث ماشا آمد وضو پھٹ تیل یل مشکی اور وضو پھٹ تیل یل آوازی وضو پھٹ تیل یل مشکی اور وضو پھٹ تیل کیا وہ کیا مطلب اگر بار بار ادراو سب کرتی پرسن بغیری اے مطلب کیا کو ندرائے آواز نو آو اے مصنع وضو پھٹ بھی نکے نادان یہ اچھنا آخ حدیث آر اور گو نادان دیا کر دیا کر آتا ہو گئے میں اتنا آدھا لوگ وازن کا زبان واز بننے کے در یہ چھے بدل مسئلہ اخ شخص سے یہ اخ حسد پس منظر کیا چھے شخص آو تم سے وہ شکل بے مجھے کیا اس خبر میں ماں پھوڑ ہو سو خبر میں ماں پھوڑ ہو سو خبر تو اس وہ حضور ہے سنا پھوڑی سے حضور کی چھے پھوڑی تین یل سے کان بوز نہیں کیا گاؤ اور بے یل سے مشکل یہ چھے ہمس علاج کا سا شاہ یہ چھے میں علاج ہے بگیس حدیث میں جو بشکات میں صاف حدیث موجود ترمیزی میں باقی حدیث موجود ہے چاہے یہ نیتن بیٹھ چاہے نیتن دوائیت چاہے مشک یہ یا نیتن اسے جو وضو گو مسن یہ مہم ہو جو ایک واز خانہ چیز سنو بچیر بیان ہے ایک واز خانہ چیز سنو کیا بیان آل بنا سنی واز کام یوس واز خانہ بنا تشمنا مول بھی سن حرام اگر نہ ہمان تگا نہ قرآن پر نہ حدیث لگا پر نو تگا عربی کا کتابا آل بنا یا فرات وش مستق کنش عذور آسن کنش آسان عذور عذور مطلب کہ یہاں کنٹینیو چھ پکا میں سوا کسا کنش کنٹینیو یا کنٹینیو چھ میں پیشاب کتر پکا ایم چھو رکان بیچارہ سی ہے یا ایمیش نسیر یما مستر کون یما کنٹینیو یا ایمیش کان یارا بدنس من یارا کان پاک یارا کنٹینیو اگر کنٹینیو درا ایمیش اس بنا معذور ایم چھنا ویسے معذور حکم چھ حدیث مانت آمد فقہ مانت آمد علماء نے بت سبنا مستری یا مختصری چیز اگر ایمیس ٹو ٹائم تشن بنان کی یہ ہے کہ وضو کرے سو رکت نماز پڑھت مثلا اس نے سارے کو کم ٹائم چھ سن دون نمازن شام تو خفتن شام تو خفتن سے بڑے کم ٹائم زیادہ ٹائم نہ سن اگر اپ پورا ٹائم چھ نہیں بچے سو ٹائم تے نماز یہ ہے کہ وضو کرے سو رکت نماز پڑھ اسے معذور ایمیس معذور چھ حکم یہ سن پران پانچ نمازن کران پانچ وضو یوتھی نماز ہوں ٹائم گو یہ اس کرا کیا اور تم پتہ روزی نماز پڑھا اگر میں ہوا کو کھڑی اگر میں پیشاب رو ٹپکان اگر میں سود خون نیرا اگر میں سود بیدی کان گسا میں پھٹن وضو یہ ایم وضو موجو پھٹن وضو بے وضو موجو پھٹن ایم موجو پھٹن وضو لیکن سگو سنفر یزن ایدس کالس تم بوک آشنا یس انسان اس یمدا کیون بڑما تمدا گو حالت کرا یمدا کھین دال تمدا گو حالت کرا یمدا کیون ہا تمدا چھ ٹھیک یہ نماز اور مان معذور مجدن مستقل یہ عذر آسی صحیح پانچ انٹان پانچ وضو کرے اور اگر تس نماز دوران تے ہوا خارج گو یا خون گوس نف یا جری یا تمس روز پیشاب قدر ٹکرا امس نفرس پھٹن وضو تم پتہ سو ونان امس نفرس پز کس ایر میں بروکن پیش گسو سس سمجھ دلیلا کیا فونس پر تس نیمائی پور کا سمجھ نماز یہ تو ڈاکٹر نے گسان جو پرن عذر پیش کرا جو سگس پنس ایر میں سس سمجھ انشاءاللہ چے کا چدی بہترین فتوی تاکہ سگس نہ پریشان ہو سن موت کی پر اگر غسل واجب ہوتا ہے تو اس کے لیے کیا حکم ہے وہ مسجد سے کیسے نکلے گا آج چین اعتکاف دبا اعتکاف وہ اس کیا کرے اعتکاف وہ لے سے دہان دوان بیون پونس پونس صحیح زیاد کو زیاد وضو قدر نہیں رہتی پیشہ پاخان قدر نکلے اور بہت کسی میں سو رہی یہ تھی بات تھی کیوں کہتی ہمیں اچھتے چھالوں یہ تھی اگر اچھا لیں رہا ہمارے مطرہ اعتکاف پونس کوت اگر اعتکاف مطرہ کیا اتھ چھلنہ خاطر درا امس کیا پھوٹ امس کتہ چھلن چھ اتھ اتی چھ چھلن یہ میں اتھ چھلنہ خاطر نیر غسل کرنہ خاطر کتہ نیر
Yanına at şanlı kadadır, yıkaydı bu ırcın daha tamamasınız. İmiz pornoşu etik al. Ha, alır gusle Cenab-ı Taş. Başarış insanız. İmiz zarga gusul bulunacak. İmiz forun yapın maşı valvatır hamamasınız. Or adı karın gusul. Or gusul maçın imiz zyadı karın ki sırf kalkız, nesli ab, or ab garaya kadı forun kodiyon. Aham halden maçın imiz gusul karın icazatı. Sınırınca bana nasıl İslam çiğini yutmuş ki. Yut asan denmez çünkü çocuk sanca. Dedi o soru geldi. Asan için lakin yeni kez çoğun asan. Benim de misal. Eskada kışınımız tiz garmeyi asan. Ziyad için asan tiza. Kine asan için. Talas tasavvur kariyo Makkas baskota Medine'den kısa garmeyi. Araşaz asan. Cezirdül Arbaş maçası sefer ziyade garmeyi asan. Şedir garmeyi. Or kuşlu sayın mahcir maçı dua ki hava, pen, bakı çiğiz. Mahcir nabiyas maçı asan temden nebisinin doğrusu maçı kan. Bunun adı sehk asan, sehk. Or petrol satan çapar mamuli asan, pır iş. Or sakt garmiyiz asan. Pat koyu sormasın. Garmiyizin tadı sakt. Pertsiz garmiyiz sakt. Or huzur al-islamı sarıp kut ziyade saftı pahaklı olsun muydu. Dem kut ziyade pahaklı olsun. Dem kut nefasat olsun, dünya olmaz kut. Tasavvur eğin kut nefasat aşı nebiyiz kut kut kut. Sallallahu aleyhi ve sellem. Or huzur al-islamı zulfu rozan. Muay mübarek kut değil rozan iş. Pır yutun zulf ve zulfi mübarek olmaz. Or yutun etikabı olsun asan. Huzur al-islamı mahzidimiz. Lekin huarca safayı hundi. Huarca pöki hundi. Huarca garmi şedidi. Or huarca maslı zabardast. Bu kya kere? Bardaş kere. Hadis-i maşı. Or huzur us kutu us makan bu. Mahcid nabi matra vak ahlan hokut hukki us aşas us ucri pa. Lekin hadis-i maşı az Bukhari, Tirmidhi, Ebu Davud, Nasai, her kitab maşı mucud. Huzur al-islam yer basan us nam mehçe. Sar mubarak çalluk zorat. Huzur al-islam ve sar mubarak dairi kini kadar. Kabir. Aşe Siddiqas ana ne bir kelim bolay. Siddi me kalas qabtra buchal sari mubarak. Kalas kabir Aşe Siddiqas kal chala kabir. Sad dair kin huzur is ne bar neran kim kutur. Tushka paygam us kod zyada pa. Tushka paygam kod zyada sa. Tushka paygam us kod zyada yahan ki chu pareshan hal. Huzur us gar ekis mentas kese gar atya ye kire. Sran ye kar lekin huzur un kun sran ye kor bhai matlab go masjid manche ne qaid ka hoye ne bar neran ki ijazat ha agar gusle wajib go ye ne foran tar farz karin ada aur foran ye kya masjid mat aur tawliya karin paka paka istemal wasrai tay wasrai tawliya se ne yu che mis ahmiya zane kim che etika حضور علیہ السلام کے والدین جنت میں ہیں بعض اداس کا اختلاف براہ کرم وضاحت فرمائے ہائے خدا کے نکرہ اے بھائی نہ کیا کہہ رہے تمہیں نبی صلی اللہ علیہ وسلم مجلس ماجی پتہ پنس مجلس مجلس کہہ دے پھکرا کیا کر دے پنس مجلس ماجی کہہ دے کیا پنس مجلس ماجی چن پھکرا بوش تو گوڑا بوش تو یہ مسئلہ یوں تولان چن نادان چن مسجد مز بنا ناس خطیب پتہ نہ علم علم بنا بنا پاکستان میں تلاز اگر کس ونو تہ مت اس مت چون مول موچی جہنم مت کر کے برداشت ات پیغام سن کتنا کر برداشت اخری وقت مسلم شریف میں مسلم شریف ما شام حضور علیہ السلام انہوں نے کہ ایک منو یار سے میون مول موچ کے تم نے جہنم مت یہ بس گھر ڈا کس گئی کیمس اے حضور میون مول موچ تا بول میون مول موچ کیا یہ کس مچ بس آئے دی بھائی بس وچھن بچر پیری پٹ ون بغیر یہ چین جس کا کیا کہتے ہیں لوکر وہ نو کہتے ہیں بے وقوف انسان ہے گوڑا سے مسئلہ حل کرنا ہے قران پاک سے اور تم پتہ حدیث سمجھو نہ حدیث نے اتکا سمجھ مزہ قران کیا ونا چھ قران چھ ونا اتکا مسئلہ قران چھ قریب بڑے 10 آیت کم از کم یمن ما چھ بنان عذاب دمو استاس انسانس یزن دعوت وز اور تم پت کرنا ستم دعوت قبول دعوت وز تلاز نبی پاک صلی اللہ علیہ وسلم والدین وز دعوت تس کنا حضور کو من دے نہ او من چس منان اہل فترہ فترہ تک زمانے کے لوگ یلا یمن دعوت وز کی تن ان بار مش تا یلا من دعوت وز کی یلا من دعوت کو کرنا تا انکار دی کی یلا انکار نہ کو کافر دی ورت کی یلا کافر نہ کو جہنم سو جتے ختم نہ مست ومن جاءه فترته اور قران چ سورہ اسراء اس میں موجود وما كنا معذبين حتى نبعث رسولا اس ہگون دیس کال اس کس عذاب دیت کی یہ دس کال تاس نش پیغمبر سوز تو من دعوت سوز پتہ جو ٹھکرائے اور پتہ کو دس حساب تلز وے تو نبی پاس نو والدین نش وتس کا دعوت
Hazreti Abdullah şu bugün dünya huzur şu dünya asma yanay Abdullah gay. Or huzur İslam şu bugün beş vasıya bu et Hazreti Amina te. Tuman kitay kesi mas. Bu şu masum bu şu Müslüman şerif işi rivayet. Gördüm ben tuhaf muhanız hadis. Yuvar şu Kur'an. Hadis ile Kur'an as aş mukabil kusur tut. Kur'an. Masal ne kadar Kur'an? Hadis ile adet ramla. Treye bir şey is. İşte Arabi. İşte Kursun dictionary. Huzur o bunu mes. Mühan muhal muhtu canımız. Aç lafzı ab amat istemal kanı. Kya? Ab çıvanan arbi pöyt mölisti. Ab çıvanan arbi pöyt pitrasti. Mölis kadar çı lafzı valid. Kya çı lafzı? Or maj kadar çı valida. Mölis kadar lafzı kya? Huzurun kya kadar lafzı istemal? Ab. Or ab kah kadar istemal kısa açı. Pitras. Huzur us kusur pitr. Abu? Abu? Lahab. Or be abu? Talib. Tuman jinna roban iman ki he musmon chon mor mo jan me mor mo the abu talib na kare me sath khidmat lekin sida wo kot to re wo ye aun walid istemal kare ye kya wal istemal kare to huzur kash de man huzur che pedro sun mana to re kuch quran us mana wattabat millata abai ibrahim wa ismail wa ishaq is mana me sa kar itiba kas banat mail se aur pedro sun mana pedro se kya mana tama che ad hazrat mana sair mufassirin mana İbrahim Aleyhisselam sun mol bunaçı azar. İz qala İbrahim li abihi azar. İbrahim'un pannes mölis azar. Tacavan abi ab. Tacavan valid van. Tiga sidis os pitr. Sunun sun mis mol. To agar ye gese tel Muslim Sharif al hadis sahi yelzar Ahmad ya se likhit ke huzur farmo mion valid s ya mi valida majda. Lekin tad kya alaz karna ab aur ab kas kar istemal kar sakte. Pitras kadar. Isle aç trim kaç. Sonra olma şu ana. Yumzar imbroik zaman gay. Tom zuma gem yem vadaltı bu. Tüm fosa karabul adamı panet sekar fikir. Sekar da halk kan fikir. Panir fikir. Kuarcu Kur'an sağ bana. Es hakar otman git azab ki. Yaman davat bozsa ki isle çatma muhtaat karar bozdu şu adamı zulat ki. Yitkana çeşit panet mırız bazı barın takrib kesar. Huzur işte aç takrib bana. Or eştiş takrib. Eştiş kya vata? Nadan çe yuzan mozu tulan çe. Ah hadis parit hekli masla hal geçir. بیشک امام کے کمرے میں کمر میں تکلیف ہے رکوع کر نہیں سکتا ہے اشارہ کر لے تو امام صاحب کے پیچھے نماز پڑھنا جائز ہے فدارش کیا ہے ایک پتھر بھی نماز کس امام صاحب کیا ہے پڑھ رہے میں وہ نہ حضور اسلام یہ کیا گئے حضور کے بیمار حضور نے پڑھنا تمہوں نے دیگر نماز پتہ لاش نماز یہ حضور نے پڑھنا یہ دس حضور نم دنیا نش تشریف نہیں ہو ابو بکر صدیق اس نماز پڑھنا بخاری شریف ہے Huzur İslam on teşrif. Abu Bakr namaz parnaman. Huzur ki bu huzur parnaman patır bir namaz. Or sahabe kes pek git. Khala gis. İsne hek kere. Albatta behtar ko kishir mağruz mız kya karun? İmam sahabe kere nöy bir sonu indizam de. Yet tonuz batum bir şeyde parişini. On parişini kasını durur ki. Talak ke baad jo teen hayz ki iddet hai ye kahan guzarni hai? Khamad ke ghar ya baap ke ghar? Khamad sun gaye. Tiji imes iddet mevcut. اور عدت اس ماچ وے زائیں کہاں دی خاندار سن زنا اس لیے ذمہ داری کاش سری خان اس عدت کیسے گزار ہاں تھوڑا بھی کوشش جو فورن نہیں وقت ما یا ہاں یہ کیا اس ماں یہ سمجھ تو ورنہ وضو کی کفن کی حالت میں اگر وہ نماز پڑھی اور نہ مس مس انسان حالت میں نماز پڑھ پا بدون دوی نماز پڑھ مسس کر مس وضو روز برقرار کی اگر کس مسس لجمس دماغ وضو کرت اس مس لج پت پر نماز پت کڑن بیک نماز میں مسی نبر پر نماز کیش من تیجا اگر پرون وضو موجود اس وضو پھڑن کی تل کیا ہے نماز پر اگر مس ایک پھر وضو وضو پھڑ مو دیکھی کفن پہنی نہیں دوسرے مت دوسرے مت پہنی نہیں وضو نہیں کیا وضو نہیں وضو وضو سے پھڑ مو اگر وضو پھڑ مو تو اسس تے ایک نماز پڑھی تے اور اگر وہ پھٹنائی اوسو تے نماز اگر یہ سوال اگر بے کا سوال تو سمجھ لے چلو بے ون بیا کر ون یور مسئلہ عام طور پر آج سری لگن مس مسن پر چھو موضوع موضوع جویس عام موزن پر چھو نہ مسا جویس ات پر چھو امت اتفاق اجماع سن و امام اتفاق اس لیے آج زر غفلت گمو چھ بہوا حمام پہ جن پر کران دربار بنا چھ مجتہد کتھ کران فضول اس مس کیا سم مس کر میں پر میں کتاب میرے میں تاس
همیشه گفتند آخ خدیس پری تکن ماست حال گفتند که این کوفن چی لفظ آورد کوفن چی وناد یه چی ایشان پریشانی کرد میگن وقت دیگه جای مثلاً خدیس ماشاءالله تو حضور استمان پر نالن لگت نماز چه پر بخاری ماشی روایت حضور نالن پهن کر نالن کاش از بدن بورت لگت نماز باس آن صبح بورت الله کو نماز یو بخاری کریو جن یکات ماش اور بخاری ماچ لکھت بوٹ لگت نماز بخاری ماچ کنجا لکھت بوٹ کڑت نماز کیا چھ بخاری ماچ لکھت بوٹ لگت نماز بخاری ماچ کنجا لکھت بوٹ بہ کیا چھ کرن یہ ونا چھ بخاری ما تمن کیا چھ کرن ہیتن اگ جا چھ بخاری ماچ بوٹ کڑت نماز تہ کیا سین لگت ہاں مش میں بدل بس وان بوٹ چھن یہ ایمو ترجم چین بوٹ ایمو ترجم بوٹ تونکہ یہ کوشر زبان اردو یہ بچور کمزور زبان عربی زبان سے سٹھا مالدار زبان لفظ نال نال گون یہ سون بوٹ کی سون بوٹ عربس مز اس نال چمر کھٹا اس انا تس پٹھ لگا تم تس بس سوئی اس لگا پتہ سونا کیا یہ بوٹ نہ سون کی کیا ہے حدیث مچ آمود سجدے کے تل یل زن نم ٹینڈ پین کا پٹ زمین اس پٹ سون بوٹ اس اسن تت تاچ نہ کا بون گوشت کیا تک لگنا ٹین زمین تک لگن اس لیے تمس یہ سجد یہ غلط فہمی کیا گئی غلط فہمی گھس اس کو نالو ترجم کیا بوٹ نالو ترجم چھ بوٹ چونکہ عربی اردو چین اس تو عربی چین جناب کشیر چین اتنا کنا عربی اس میں لفظ خف صحیح حدیث میں حضور کو کس مطلب خف شنو یہ کشیر زبان اردو میں شکل زبان میں کو ترجم موزا وہ کیا موزا پر مسا آج ترجم چمڑے کا موزا آج کا ترجم کیا چمڑے کا موزا اس لیے کس پر گیس مسا ہوٹ پر گیس نا کہ مس پر گیس مسا ہوٹ پر گیس نا کہ حضرات سے حدیث پہ تم بالکل ضعیف حدیث تم قطن کا حدیث صحیح اپ کیا تم ز کتاب پڑھ شما کہا اگر تفسیر ہے تو دونوں کتابوں میں تفسیر موجود تم دونوں کتاب پڑھو پانی نماز م کرو خراب مس نہیں کو تو دروغ چھو تو مسل آدھا شو تم کو زیاد موبائل سے لگا پانی عبادت کے بچا پانی عبادت م کرو تو ضائع اور سنو امام اتفاق چھ عام موزن پر چن قطن تے مسا کرن اجازت کی اگر کہا امام آج عام موزن پر مسا کرا سو کہا شور کھسن تاکہ اس وقت تشریف تھوئی بونی تو بری مقتدی امام بن سے کہ اگر وہ اس گدام گنڈا اس مانا اس نے تیل گئے نماز پانی الگ پارے یا اگر امس پت پر سے نئی پارے قط ان چن وضو گسان صحیح اور نوچ گسا کیا نماز اللہ تعالی دین میں دین تو ایت امن توفیق و اخر دعوانا ان الحمدللہ رب العالمین کشیر ہند پنے پیمان پہ ہندوستان پنے پیمان پہ اور ورلڈ لیول علماء پنے پیمان پہ پریشان اچھا ہندوستان مز وکیل صاحب بورڈ چلا تھا چھ سلام آل انڈیا مسلم پرسنل لا بورڈ تاس مچ بھی تھوڑا بہت خدمت گزارا اور باقی علماء تم چھ مسترسل رابطہ مز تھوئی انشاءاللہ اس وچھو کوشش کرو اس پنے طرف اس کوشش اس کوشش کرنا یہ گسے فیصلے بدلو فیصلہ تو کرو دعا علماء پنی محنت کرا تھی وچو پن علماء میں بد زن کی تم خدا نا خاموش خاموش چھ کی تم پنی کوشش کرا تتھے کنا مہذب انداز یت کا بہت بہت شروع ہت کنا کرو اوا تہ کرو مسئلہ حوال تم سی ہن شاید سون مسئلہ حل گھت اگر ہاں اگر ضرورت اس تہذ پی تس گھر بہرحال گئے پھرن کڑی تس گھر اگر پھرن دل تھاون کہیں تن لیکن فی الحال کرن اس کی ضرورت محسوس ہے کہیں تن یل ضرورت پی کم از کم ارادہ مست اراد مز فی الحال کرو تم پن علم پہ کیا کرو اعتماد تیس کال چلے کلان تم نیر حالس پہ پھر ان شاء اللہ کڑتی گھبرانے ضرورت